إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله وصفيه من خلقه وحبيبه خير نبي اجتباه وهدى ورحمة للعالمين أرسله. اللهم صل وسلم وبارك على هذا النبي الأمي وعلى آله وصحبه وعلى من استنى بسنته واهتدى بهديه واقتفى أثره وصار على نهجه إلى يوم الدين. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعص الله ورسوله فقد غوى، ولا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ثم أما بعد، فإن أصدق الحديث كلام الله تعالى، وخير الهدي هدي سيدنا محمد صلوات ربي وسلامه عليه، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم إنا نسألك يا أول يا آخر يا سميع يا عليم يا رحمن يا رحيم، نسألك اللهم بأسمائك الحسنى وصفاتك العلى، نسألك اللهم بكل اسم هو لك سميت به نفسك أنزلته في كتبك علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك. اللهم إنا نسألك باسمك الأعظم الذي إذا دعيت به أجبت، وإذا سئلت به أعطيت، أن تبلغنا رمضان. اللهم بلغنا رمضان، اللهم بلغنا رمضان، اللهم أطل أعمارنا إلى أن ندخل في رمضان. اللهم لا تقبضنا يا رب العالمين خارج رمضان. اللهم تقبل منا الصيام والقيام، اللهم تقبل منا الصيام والقيام. وبعد، أيها الإخوة الأفاضل، أيتها الأخوات الكريمات، أحمد الله تعالى أن وفقنا إلى أن أطللنا على شهر الصيام. ها نحن الآن نطل على هذا الشهر. Nous remercions Allah subhanahu wa ta'ala de nous avoir permis déjà cette, de nous avoir prolongé notre vie jusqu'à ce qu'aujourd'hui on est à la veille du mois du Ramadan. Demain, inshallah rahman rahim. Demain, sabt, c'est le premier samedi de Ramadan bi'idhnillah, le 27 mai. Ça mérite en haqiqa un remerciement d'Allah subhanahu wa ta'ala parce que beaucoup des nôtres, ceux qui étaient avec nous l'année dernière, ne sont pas tous aujourd'hui avec nous. Allah subhanahu wa ta'ala ne leur a pas donné cette occasion qui se dessine aujourd'hui, qui se dessine, mais 83 ans, virgule quelques mois d'adoration qui se trouve dans le mois de Ramadan. Une occasion d'or, une occasion d'or. Et d'ailleurs Allah subhanahu wa ta'ala le généreux qu'il est, il nous donne ces occasions, plein d'occasions. D'ailleurs nous sommes en plein occasion, le mois de Sha'ban. Et on en a parlé. Qu'est-ce qu'on a dit du mois de Sha'ban? Le mois de Sha'ban, il a une particularité, c'est qu'Allah subhanahu wa ta'ala pardonne à tout le monde, à toutes ses créatures, il leur pardonne. Sauf pour deux. Celui qui a la haine vis-à-vis d'un autre musulman, et celui qui associe à Allah subhanahu wa ta'ala une autre divinité. Rassurez-vous, c'est pas votre cas. Ce n'est pas notre cas. À moins qu'il y ait quelqu'un parmi vous qui a la haine. Parce qu'il ne peut pas se mettre en train de Ramadan avec un cœur rempli de haine. Surtout vis-à-vis des musulmans. Là, les musulmans, tu dois les aimer. Qu'ils te plaisent ou qu'ils ne te plaisent pas, tu dois les aimer. Que tu les apprécies ou tu les apprécies pas, tu dois les aimer. Tu ne peux pas aller au paradis tant que tu n'as pas la clé du paradis. Et le paradis, il a une clé qui s'appelle la foi. La ilaha illallah. Vous n'irez pas au paradis tant que vous n'avez pas la foi. Tant que vous n'avez pas la foi. Et vous ne pouvez avoir la foi tant que vous n'êtes pas frères entre vous. Frères entre vous. Est-ce que je peux vous... Voulez-vous que je vous propose la recette qui mène vers la fraternité et l'amour entre vous? C'est quoi? Afshu salam baynakum. Une recette sahla. Sahla.
Tu marches et tu dis salam alaikum. Même si tu ne vois personne. Ça ne te coûte rien, mais ça peut te rapporter gros. Yak. Ça ne te coûte rien. Salam alaikum, salam alaikum, salam alaikum, salam alaikum, salam alaikum. Et vas-y. Parce qu'aujourd'hui, on croise, on se croise, on se regarde comme ça. Tu crois que je fais que je chauffe ma chérie à dik. Tu crois, yak, la clé, la clé, la clé. Où est-ce que tu vas? Et tu le vois en train de se diriger vers la mosquée. Il se dirige vers la mosquée, il a du mal à sourire en rencontrant ses frères. Il a du mal à serrer la main de ses frères. Il a du mal à exprimer l'amour qu'il a pour son frère. Vous connaissez tous le compagnon qui est venu au prophète alayhi salatu wassalam, lui déclarer l'amour qu'il a vis-à-vis de quelqu'un. Il lui a dit, oh prophète de l'islam, je déclare que j'aime un tel. Et alors, tu me le dis à moi, le prophète disait, est-ce que tu lui as dit ça? Qu'elle non. Là, ya Rasulallah. Taqlu ya Rasulallah, inu hibbu fulan. Taqlu hal akhbartahu bidalik. Qu'elle la qu'elle, idhaf akhbirhu, va lui dire. Hna, c'est rare, hein, c'est rare. Ana wahal, ghidba f'téléphone, wallah f'téléphone, miskin ki yetkellem ma'aya. Qbel manji, qu'elle, huwa min Bordeaux. من بوردو خذ التليفون باش يقول لي قبل الجمعة وقبل رمضان يا أخي عمر إنني أحبك في الله أنا جو سيزي لوكازيون جو فودي أحبكم في الله ها كنشوف شي واحدين يقول عاود عمر غادي يعاود يدير لنا غادي يقيم عليه الحجة والله إلا كنحبكم في الله ميم سي جو مونتون با افيك ان سيغتان نومبر دونتخو فو سا جو فو لدي ميم سي جو مونتون با سي نورمال دون لا في. Il y a des choses sur des choses, on ne s'entend pas. Mais ce n'est pas une raison pour ne pas s'aimer. À la maison, ceux qui sont mariés. Mais ça nous arrive aussi de ne pas nous entendre avec nos épouses. Ça nous arrive de s'entendre avec elles. Ça nous arrive de ne pas s'entendre avec nos épouses. Est-ce qu'on leur manque d'amour? Jamais. Tu regrettes le jour de l'avoir rencontré. Mais tu l'aimes quand même. Tu l'aimes quand même. Où l'aide tes enfants à la maison avec les bêtises des enfants, etc. Mais tu leur pardonnes. Tu leur pardonnes, c'est normal parce que Allah subhanahu wa ta'ala a mis dans ton cœur une graine de pardon. C'est lui qui t'a fabriqué. Et il a mis dans ton ADN le pardon. Surtout quand tu t'adresses à Allah subhanahu wa ta'ala, oh Seigneur, pardonne-moi. Tu veux qu'on te pardonne, yak? Il pardonne. Ar-Ruhama, yarhamuhum ar-Rahman. Irhamuhum man fil ardi, yarhamkum man fil sama. Soyez miséricordieux vis-à-vis des gens de ce monde. Dieu sera miséricordieux vis-à-vis de vous. Idna ayyuha al-ikhwan, Allah subhanahu wa ta'ala ne veut pas nous châtier. Et surtout, ana aqulkum sarahatan. Yani, Ramadan ne parlait pas du châtiment de Dieu. Ramadan ne parlait pas de l'enfer. Pour la simple et l'unique raison, voilà, j'ai deux hadiths ici, juste deux hadiths, qui disent que Allah subhanahu wa ta'ala se charge de fermer les portes de l'enfer. Et pourquoi tu frappes à la porte? Pourquoi tu frappes à la porte? Rabbi l'a fermé. Et quand je vois un fri ou là un alim ou là kada en train de nous parler de l'enfer, oh, parle-moi du paradis s'il te plaît. Le paradis est ouvert, le paradis est ouvert. إذا كان أول يوم من رمضان الحديث إذا كان أول يوم من رمضان le premier jour du Ramadan qui commencera tout à l'heure au coucher du soleil tout à l'heure au coucher du soleil parce que la première nuit du Ramadan commence aujourd'hui pas celle de demain pour cela que je vous invite à venir faire Tarawih parce que Tarawih de demain ils se font la veille al-layl wa al-nahar al-layl vient avant le jour. Et bien le premier jour du Ramadan, et quand on dit le jour, c'est la nuit, le jour et la nuit, hein, ils vont de pair, les 24 heures. Allah subhanahu wa ta'ala, le premier jour, il ouvre, hein, où là il rend les portes du paradis grandes ouvertes. Futihat, bishidda, mashi fatahat, ou futihat. Futihat. Dieu ouvre les portes du paradis. Il ferme les portes de l'enfer. زيد وكيريحنا كيهنينا من دوك اعداء الله ديال الشواطن وصفدت يعني انشيني مي انشيني
يعني تري بيان سميتو انشيني صفدت ان صفدت الشياطين سبحان الله regarde les atouts que t'as l'occasion que t'as et ben celui qui rate cette occasion نقول له صاحبي انت يا اسمح لي ما تحشمش malgré tout cela رب العالمين t'a donné toute cette chance il a ouvert le port de, les portes du paradis il a fermé les portes de l'enfer et puis il t'a privé de shwatan shwatan n'a aucun pouvoir sur toi tout ce que tu feras Ramadan c'est de ton propre chef ما تقولش الله ينعلك ويخزيك الشيطان ما راه ما كاينش الشيطان بالله إذن يعني رجع النفس انت مولاي الحسن الدعاء واخا سي حسن فإذا أيها الإخوة أيتها الأخوات هذه فرصة العمر فرصة العمر خرجنا من فرصة شعبان رب العالمين كيسمك يغفر لكل واحد عندنا فرصة ديال الجمعة الجمعة إلى الجمعة والصلوات الخمس كفارة لما بينهما من الجمعة للجمعة ربك يغفر لك كل شيء اللي درت من صلاة لصلاة ربك يغفر لك كل شيء اللي درت من شعبان لشعبان ربي كيتجلى وكيغفر لجميع الخلق من الاثنين الخميس كل اثنين وخميس كل حديث كتعرفوه شاك لاندي شاك جودي ديرون توت لاني ربي العالمين اوسي اوفر لي بورت دو سييل تفتح ابواب السماء سي كوا اوفرير لي بورت دو سييل nos amis catholiques ils parlent du royaume de Dieu ça ressemble un petit peu à ça حتى يدخلك الله سبحانه وتعالى في ملكوته وملكوته هو الرحمة أن يرحمك كل اثنين كل خميس رب العالمين كيغفر للناس كاملين لكل من قال لا إله إلا الله لكل موحد لكل من قال لا إله إلا الله إيوا إلا اثنين من هما اثنين كما قلت قبل قليل المتخاصمين المتشاحنين Ceux qui ont la haine entre eux, on leur dira, mettez-les de côté, Dieu dira aux anges, je vais pardonner à tout le monde, mais mettez-moi de côté ces deux-là. Mettez-les de côté jusqu'à ce qu'ils se réconcilient. Le marché du pardon est ouvert, le marché du pardon, souq al-rahma, est ouvert, et Dieu pardonne à tout le monde, sauf à moi. Qu'est-ce que j'ai fait ? Parce que je ne m'entends pas avec. C'est pas je m'entends. Je peux ne pas m'entendre. J'ai la haine. Anna, je vous ai dit que vous, on n'est pas des photocopies. On n'est pas des clones. Non, non, non. Il faut qu'on soit tous pareils. On n'est pas tous pareils. On peut être et ne pas être en désaccord sur un certain nombre de choses. Walakin, on n'a pas la haine. Anna la ubridouk. Anna la akrahouk. Hada wa smitullah. Al matloub minna huwa hada. Wa antum muqbilun ayyuha l'ikhwa. Ala ramadan. إذا نقي شوية هذه الليلة هذه أراها الليلة هذه مهمة جدا الليلة هذه مهمة جدا أولا ستعقدون النية عندكم أراها الفرض ديال رمضان خص النية وحتى يقبل وحتى يكون صحيحا لابد من النية بعض العلماء قالوا إما أنك تدير النية مرة للشهر كامل وأنا أنصح بهذا إذا غدير النية كل يوم ستو ديكلار لانتونسيون بور شاك جور تو ريسك دو راتي ان جور لأن العلماء قالوا celui qui se réveille الذي يقوم للسحور celui qui se réveille السحور c'est automatiquement il a déclaré l'intention sinon pourquoi il s'est réveillé بلا ما يقول نويت الصيام le fait qu'il se réveille pour faire سحور alors il a fait mais un jour il se peut qu'il va pas se réveiller c'est pour cela que déclarons l'intention de jeûner le mois de Ramadan une fois si tu peux la renouveler Tous les jours, tu peux. Voilà qu'il au moins contracte une assurance et de déclarer l'intention de jeûner le Ramadan. Jeûner le Ramadan, alors tout le monde jeûne. Voilà qu'il notre prophète alayhi salatu wa salam nous a dit "Man sama Ramadan imanan wa ihtisaban ghufira lahu ma taqaddama min dhanbi." Oh, mashallah. Mashallah, quelle récompense. Quelle récompense. Celui qui jeûne le mois du Ramadan comme il lui est demandé, et je traduirai comme il lui est demandé, et je traduirai. Eh bien, Allah subhanahu wa ta'ala lui pardonnera tout ce qu'il avait fait. Et comme nous jeûnons chaque année, Dieu nous a pardonné ce que nous avons fait l'année dernière.
Yak, cette année, il va nous pardonner ce que nous avons fait depuis l'année dernière, depuis le mois de mai, juin de l'année dernière, jusqu'à cette année. Dieu efface tout ce que tu as fait. Aïwa ? ولكن il t'a dit imanan wa ihtisaban. Imanan bi fardiyati hadha as-siyam. Hein ? En ayant la foi en Dieu que c'est lui qui nous a prescrit le jeûne du mois de Ramadan. Imanan bi hadha ash-shahr wa ihtisaban lil ajr 'inda Allah. Et n'attendre de récompense que de Dieu. Et d'ailleurs, personne ne récompense personne. Fait Ramadan. Et Ramadan est un secret. La prière, à la limite, on la voit. On voit les gens prier. Yak. Et tu dis que monsieur, c'est un prieur. Il prie, je l'ai vu en train de prier. Je l'ai vu à la Mecque en train de faire le hajj. Je l'ai vu en train de donner aux pauvres zakat. Mais tu ne peux pas le voir en train de jeûner. Oulala. أنا من كنا صغار أفاينو هنا دي زيارك ساهي تقول له يقول له حلف أمك ديرها سكوا سكوا سابريا ندير سابريا ندير حتى كنا كنضحكوا كنقولوا راك صايم تحت الدرسة تي واسا صايم تحت الدرسة يعني تي جون أو دسو دو لا مولير أو دسو دو لا دون باسكو أو دسو دو لا دون با دو نوغيتور مي أو دسو الله سبحانه وتعالى عالم إذن إخوانا الكرام الصوم الصوم سر سر بينك وبين الله. Et c'est parce que c'est un secret entre toi et Dieu, c'est Dieu qui se chargera de te récompenser. Bien sûr, il nous récompense sur tout. Il nous récompense sur tout ce que nous faisons. Mais pourquoi spécifier le jeûne du Ramadan? Les autres choses que nous faisons dans la vie, il y a un barème de notation. Vous le connaissez? Une hasanat équivaut à combien? À 10, à 700, à 7000, à 700 000. كل عمل ابن آدم له إلا الصوم فهو لي. Les gens jeûnent pour moi. Ils ne jeûnent pas. Il y en a pour autrui. وأنا أجزي به. Tout ce que fera, hein, يعني le fils d'Adam, est pour lui. الحسنة بعشر أمثالها. Il rappelle le barème. Il somme sauf le jeûne, c'est pour moi, et je me chargerai de le récompenser. Pour cela que Khwan al-Kiram, As-Siyamu Sir, As-Siyamu Yani Sir, As-Siyam ayyuha al-Ikhwa, Dhamma jami' al-Arkan. Siyam Ramadan, Ijtama'at fihi jami' al-Arkan. Ijtama'at fihi al-Shahadatayn, Man minna la yatashahad. خلال رمضان أيام رمضان في المساء لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير نقول هذا الكلام nous répétons à longueur journée l'attestation de foi لا إله إلا الله الصيام فيه الصلاة نصلي بالليل عدا الأركان en plus des prières obligatoires الظهر العصر et je tiens à rappeler notamment à nos jeunes Hein, Mashallah, qui reste éveillé la nuit, c'est bien. Ils font tarawih et puis ils se défoulent, comme on dit. Voilà qui ne nous réveille que salat al-asr. Aïe, on dit à eux, مثلكم مثل الذي بنى قصرا وهدم مصر. Celui qui a construit un palais, mais il a démoli tout un village. Misra, ماشي مصر ديال العربية سميتول. Misra, العربية, le Misr, هو القرية. Hein? Et comme celui qui a construit un palais, mais il a démoli un village. فكتقول له يا اخي فا دورمير سيل تو بلي بور تو ريفيي تسلي معنا الفجر كيصلي الفجر ولادنا في رمضان ما شاء الله عليهم شكون اللي نوادي رمضان تعرف يعني يحسن عنهم الجيران ديالنا مساكين خصنا نطلبوا لهم السماحه الجيران ديالنا من غير المسلمين خصنا نطلبوا لهم السماحه لو دوموند باردون بابا بار كو اون فالي ليسي افيك نو ايفيي بغاو ولا كرهوا سي كوم سا هذا هو الاسلام انا غناخذ الحسنات انت تاخذ تماره فهنا هنا فكنقولوا لولادنا S'il vous plaît. Oui, c'est bien de défouler, c'est bien de sortir, ça veut dire une heure du matin. Une heure du matin. On commence Tarawih vers allez, une demi-heure avant l'Acha, comme nous avons toujours fait. Hein? Alhamdulillah, cette disposition nous ménage un petit peu, sinon parce que si on commence après Salat al-Isha, on est là jusqu'à 2 heures du matin. 2 heures du matin et on revient à 3h30. Et pourquoi je n'ai pas nous les genoux. Il faut qu'on dorme quand même. Et là, on va être tous des cinglés à la fin du mois. Surtout, finalement, on est censé tous être khaddam. Finalement, les oulades, les oulades, les rêves,
où ils vont faire des examens. ولادنا مساكين غيفوتوا الامتحان يعني يوم بلان مو جوان سورتو الامتحان ديال البكالوريا وحتى سميتو توتو لي زيكزامان فاحنا نقول لهم رب العالمين يعاونكم ويوفقكم مي ساشي كو فوتغ ديروغاسيون الي اونتر فو مان ناتوندي با عمر يعطيها لكم ولا السي سعيد ولا السي قدور ولا السي جلالي فوزافي لا يعني سميتو فمن كان منكم مريضا او على سفر tu as la dérogation si tu as la tête qui tourne mange كاينش اللعب مونج وهذا كلام اكتبوا في العلماء tu ne peux pas tu es en plein examen et tu ne peux pas tu vois les chiffres chi kaydkhol fchi ou les lettres chi kaydkhol fchi نجي انا نقول لك non il faut que tu jeûnes et tu sacrifies l'année la khoya la khoya tu ne peux pas le supporter notamment à celui qui va passer les examens tu ne peux pas le supporter mange رب العالمين غادي يوفقك وغتخلف يا اوكان بروبليم confond les autres, ce qu'on appelle les excusés. Les gens ont l'udr. À la coulée, je ferme la parenthèse. Il y a un chahr al-karim, force min al-furas, une occasion qui nous est donnée par Allah subhanahu wa ta'ala, comme il nous donne les occasions durant toute l'année. Et j'en ai cité quelques-unes. Allège toutes ces occasions. Parce que Rabbi m'a dit, Rabbi, je vais dire, l'adab d'yanna, غادي ياخذ عمر الصفر ويرميه في جهنم اش غادي يستفد رب العالمين ما يفعل الله بعذابكم اش يستفد رب العالمين ربي غني ربي ما بغاناش نتعذبوا ولا يرضى لعباده الكفر ربي ما بغاناش يدخلنا جهنم sauf si on persiste Dieu ne veut pas nous entrer au paradis en enfer sauf celui qui veut y aller قلنا رب العالمين لا non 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 je vais y aller il veut absolument, il persiste, il veut absolument entrer en enfer. Et je vais vous dire, Cheikh, Rabbi, je vais vous dire, qu'il y a une chafa'a, Zidi Nbi. Il y a un peu de temps, vous allez vous dire, vous allez vous dire, vous allez vous dire, Zidi Nbi, vous allez vous dire, un instant de l'enfer, on ne peut pas le supporter. Pour cela que, visez l'excellence, visez le paradis, ou visez le la partie la plus haute du paradis. Il s'appelle comment? Al-Firdaus. Assez une biqal. Ida sa'altum Allah, fas'aluhu. Ne sois pas modeste. Fas'aluhu al-Firdaus al-A'la. L'occasion elle est là. Tu peux, mon frère, ma soeur, atteindre al-Firdaus. Khalina m'lakik tu maqha al-Firdaus. Khalina m'dak l'iklam hadak. D'ailleurs, la yajouz. مقهى الفردوس مطعم الفردوس يعني الجنة جبناها درناها ان سناك الجنة سي با ان سناك ابن عمي الجنة راه ما لا عين رات ولا اذن سمعت ولا خطر على قلب بشر ياك ما عندكم شي واحد دار سميتو اش عندك السي خالد يتقدموا شويه قال لكم السي خالد تقدموا شويه اذا بغيتوا الله يجزيكم بخير تحركوا شويه ايوا تحركوا شويه خالد انهز ايوا انهز بشوقي غاش كي زرغوا هذه مزيده تكمل امني عافاك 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 احسنت واحد النهار قلت لكم ملي كيقول لكم الفقيه تحركوا حرك غير الكتاف ما تبقاش واقف راك تطيرها له واحد النهار مسكين مخلوف زعف كاع في الخطبه الجمعه غادي يعمروا ذاك الاماكن هذيك خلي الله اللي متكي على الحيط يتكي على الحيط هذاك عنده عذر ايوا احسنتم اللي لقى شي بلاصه يعمرها ها هو لان ساسي غاغيان هذو يتقدموا الاخر غادي نخليو عمروا له واحد يقدم يعمر له اللي عنده الكرسي عنده الكرسي حاج مراد صح من الكواسين شويه هنا شوم دوك نجي نرحم شويه تاق شي تاق زار سيدي ما شاء الله عليكم انا كنحكم فيكم غير واحد نص ساعه في الجمعه اون دور دو سا واش كنحكم فيكم نص ساعه ياك غادي نحكم فيكم نص ساعه انا لكوت وبعد الجمعه تحكم فيكم مرتكم ولا ولادكم ولا المخزن ولا كتخرج شوز مي اون توكا طونك عندي البوفوار عليكم في هذه النص ساعه جو في اكزيرسي مون بوفوار جوسكو بو Bah, il m'a rassuré, Ruf, c'est un changement, ça fait de place, c'est pas un pouvoir d'yel, c'est mytho d'yel. Qulna ayyuha al-ikhwa, Rabbil alamin, yuridu lana, an natatahhar fi hadhihi ad-dunya. Il veut qu'on se purifie dans la vie d'ici-bas. Et les moyens de purification, alhamdoulilah, ils sont, tabarakallah, nombreux. J'en ai cité plein. Et là, nous sommes sur le point d'entrer dans un mois de purification. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان يا أيها الذين آمنوا إذا يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات
لعلكم تتقون لعلكم تتقون. إذن mettons-nous d'accord. Partons rien que de se dire du prophète alayhi salatu wassalam, dans lequel il dit: quiconque jeûne comme il lui est demandé, Dieu lui pardonnera tout ce qu'il avait fait. عقلوا على هذا الحديث, حديث علقوا عندكم في dans ta chambre, qui va dire: tiens, cette année, voilà, cette année je vais faire tout pour ne pas rater 83 ans virgule quelques mois d'adoration. Laylat al-Qadr. Eh bien, je vais entrer, hein, dès le début, dès la première nuit. Alors, il ne t'est pas demandé de rester toute la nuit sur un seul pied. Il ne t'est pas demandé de rester des heures et des heures en train de prier. Tarawih, kulla une demi-heure, 35 minutes, 40 minutes. Il ne t'est pas demandé le jeûne du mois du Ramadan, tabarakallah, tu vas en tirer profit. Le premier qui va tirer profit du jeûne, c'est toi. Tu vas perdre l'haïqa de la graisse. Yanni, qui ne te sert à rien. Hein, il n'y a qu'un docteur. تخليها دو كوتي فوالا ان تستفد انت اول من يستفيد ثم ا partir de ce soir الناس غادي يوليو منورين دابا يمكن الضو ما كاينش الضو كنشوفكم كاين شي فيكم اللي ماشي ما كيبرييش الضو ما كاينش مشعول غير انا اللي كنبري فيكم ان كيسلطوا عليا كاع لي بروجيكتور ثم كيخليكم في لومبر يعني في الظل regardez tout à l'heure بلا ما نشعلوا الضو غادي نجربوها tout à l'heure نطفيو الضو سي رشيد tout à l'heure لكن غتلقى الناس كلهم منورين منورين سي صافي دخلنا في السوق ديال النور دخلنا في سميتو في رحمه ربي العالمين شهر كامل الشواطن مشاو الجنه مفتوحه والجو وسميتو جهنم مغلوقه والحمد لله رب العالمين اي سا بوندون يعني 29 جور ان شاء الله في هذا الشهر الكريم فسترون ايها الاخوه ستنقلب حالكم بقيت كتلقى معاه بلاد كتلقاه كيعطيك وقت كيسلم عليك وكيجلس معاك كتلقاه في الباركينغ وكنتكلموا وهادو جالسين هنا ما شاء الله يعني انا نمشيو نجيبوا الكناين نمشيو نجيبوا الكناين ايوا قلت والله ما تخلص انا اللي غادي نخلص الله اكبر من جهه الخير كله يا رمضان يا صاحبي روح نجيبوا الحوت راه قالوا لنا في كالي كاين الحوت في دنكيغ كاين لا سول كيجبدوها يجبدوها تما عاد كدير هكذا وتمشي وخون الله راه سي موا كي بايتو من جاء هذا الخير رمضان تلقى الواحد الان يعني كيحضر كيقول ساذهب الى العمره رمضان وقلت قبل قليل ايها الاخوه كملتش رمضان فيه الصيام فيه الشهادتين فيه الصلاه فيه الزكاه بوكو دو بيرسون بريفير دوني لو مون ليغال لو رومون في يعني اون بلوس دو الصدقه ها مي الزكاه لا دوني في رمضان ثم الحج في رمضان لا اقول لكم انسان كيعقد نيه الحج في رمضان اكيحج في رمضان من اعتمر في رمضان عمره في رمضان تعدل حجه مع رسول الله ما شاء الله ما شاء الله ما شاء الله واللي ما قدش يعتمر ما عندوش الله يحسن عون اما خدام ما عندوش الكونجي اما ما عندوش الفلوس عنده اش غادي يدير تعرفوا اش غادي يدير واحد النهار يصلي الفجر ويبقى في بلاصته Mais il ne bouge pas, il ne bouge pas sa place. Après la prière du matin, de le fajr, il reste, yani sur place, en train de faire des invocations. Asma'oum ziyana al-Moussakir. Les ma'adoums de quoi les smithul l'umra. Alors c'est à portée de l'umra qui va venir vers nous. Il va yastaghfir Allah, il va lire le Coran jusqu'à ce que la chems. Après que la chems, une fois que le soleil s'est levé, il va faire deux rak'at. C'est l'équivalent de quoi عمرة وحجة والحديث صحيح عمرة وحجة من صلى صلاة الفجر أو صلاة الصبح وجلس في مكانه يذكر الله حتى طلعت الشمس ثم صلى ركعتين ضحى يعني كانت له كأجر عمرة وحجة تامتين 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 علاش تامتين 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 ثلاثة المرات والنبي كيأكد لانه واحد منا غادي يقول عمر اش كتقول صاحبي واش غير سميتو غير نبقى انا غنبقى نهار شهر كامل ايوا شيش ديرها شهر كامل ياك حنا مجربينها لان واحد بحالي ولا بحال واحد من الاخوه غادي يقول اش هذا الشيء هذا واش تضحكوا علينا ولا والله ما تمشي تما فسيدي النبي يبا تفيرمي لا بوش بور با دير اوتر شوز ها يبا تفيرمي لو بيك يلا معليش نكون ان بو فولغار يقول لك مي تي توا سي با توا كي دون
Tu peux pas, parce que l'homme est radin, par nature. L'homme est radin par nature. Ce n'est pas toi qui donne, sahabi. C'est Rabbi qui donne. Rabbi qui donne, on ne donne pas, à Rabbi. Laisse Dieu donner. Laisse Dieu, le généreux, donner à ses serviteurs. فقال لك إذا صليتي هذاك ركعتين عندك أجر ديال العمرة وديال الحجة تامتين تامتين لكن هذا لا يغني عنك الحج الحج فرض الفريضة غادي تأديها نهار عاد كان عندك الاستطاعة مي تو ليكيفالون ليكيفالون رب العالمين كونت إل دون إل نو كونت با رب العالمين كونت إل دون إل نو كونت با سي نو كي كونتون إي سي نو كي ميتون لي زونتراف سكون أبل لي باريير على لونتخي لو باراديس إلي لا وأنا كنجي ونحط لي باريير مرسوم جي دخلوا ها اه يفو يفو با كي رونترو بارادي يا صاحبي مالك يا صاحبي خلي الناس يدخلوا كاسكو تي بير كاسكو تي بير سي ديو باردون ا توت سي كرياتور ودخلهم الجنة واش غتخاف غادي ما تلقاش ما تلقاش فيها بلاصتك ما تخافش غتلقى بلاصتك لان الجنة عرضها السماوات والارض العرض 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 اما الطول الله اعلم عرضها السماوات والارض وبالتالي فخلي افتح القلب ديالك اوفر طون كور وجون دي فاسون جينيرال اي دايور شعبان يطلع الله الى خلقه الى جميع خلقه الخلق انديبوندامون دو لوغ فوا انديبوندامون دو لوغ ريليجيون تو سكو ديو ا كريي كوم كرياتور لي 7 مليار دو كرياتور ا كي سون سور تير اوجوردي ديو لو باردونرا ايوا سوف دو وحنا قلناها سوف دو Qui? Celui qui est associé à Allah subhanahu wa ta'ala, une autre divinité, le mushrik. Donc, d'emblée, les mushrikoun ne sont pas concernés. Et ceux qui ont la haine entre eux. Mis à part Hado, Rabbi pardonne à tout le monde. Hada huwa al-ghafur al-rahim. Et Ikhwan al-Kiram, Tariq Oubrou, hafidahullah, de Bordeaux, yani un jour il nous a rappelé un peu quelque chose d'évident. Il a dit, alors Dieu n'est pas Dieu uniquement des musulmans. C'est Dieu aussi des non-musulmans. Oulala, vous êtes d'accord avec moi? Ahna parfois, ma chérie, des musulmans. Ahna parfois, yani on khul comme, on rabbi kanhattou Dieu des arabes. Yani dial ghi dial arab, chhal dial arab 350 millions. Ou chi kayqtel chi? Ou chi kayqtel chi? Ou chi kaydbah chi? Ou yqoulon li kayqtel kayqoul bismillah Allahu akbar. Ou li kaymout kayqoul la hawla wala quwwata illa billah. واللي كيتفرج كيقول انا لله وانا اليه راجعون كلهم مسلمين وكلهم عرب شوفوا الاخرين شوف اندونيسيا شوف ماليزيا شوف الصين الشعبيه شوف الهند شوف فين كاين المسلمين ترونكيل ترونكيل الهند فيها 1200 ديانه 1200 ريليجيون حنا عند العرب عندنا واحد الدين وصافي عندنا غير دين الاسلام وكيحرم الدم وحنا كندبحوا ولا لا لان تهدم الكعبه حجرا حجرا أهون عند الله من قتل امرئ مسلم وحنا الدم ديال المسلمين أذبح قتل شرد إلى غير ذلك إذن أيها الإخوة من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وصيام رمضان إيمانا واحتسابا سأتناوله إن شاء الله بعد جلسة استراحة وأسأل الله سبحانه وتعالى أن يغفر ذنوبنا أن ييسر أمورنا أن يختم بالباقيات الصالحات أعمالنا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين الله أحمد وبوحدانيته أشهد وأصلي وأسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين نرجع للحديث من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وفي حديث آخر من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه Donc on voit le jeûne et la prière Comment jeûner comme il se doit Et comment prier comme il se doit. Alors, parce qu'il mène parce que tout le monde jeûne, tout le monde prie. Voilà qu'il y a, ce que Dieu reconnaît et ce que Dieu agrée et ce que notre prophète nous a enseigné. Je vous donne une petite recette. Bien sûr, c'est la mienne, hein, c'est pas, je l'ai tiré d'un certain nombre de textes et de citations. Al mas'ala l'oula, ikhwan al-karam, soumou bi jawarihikum kamilatan. Et vous est demandé de jeûner avec tout, avec tous vos. Comment on traduit ça? Le jawarih. Sens.
Voilà, les organes de sens ou le sens. Avec, yani avec les yeux, avec les oreilles, avec la bouche, avec les pieds, avec les mains. Yani jeûne. كل شيء غادي الصيام ديالك ماشي الصيام على الماء على البطن والفرج فقط ها انك ما تشمت تاكل وما تشربش وما تجمعش الزوجه نتاعك وين كنت متزوجا لا تصوم هذا الصيام شد اللسان ديالك راه اذا شديتي غير اللسان غير اللسان صافي راك في مأمن لان اللي كيدخل جهنم هو اللسان اكثر ما يدخل النار اللسان والفرج الفرج في رمضان كاين شي حد اللي كيفكر سميتو انه يدير شي حاجه سميتو في رمضان لكن اللسان اللسان يبقى شد ذاك اللسان المسألة الأولى على مستوى الصيام على مستوى القيام ما المقصود بالقيام يعني الصلاة المقصود بالصلاة أولا الفرائض tâche de prier à l'heure et notamment dans une mosquée حاول أخي الكريم أختي الكريمة أن تصلي الأوقات الفرائض أولا الله لا يعبد بالسنة قبل الفرض لا يعبد بالنافلة قبل الفرض النافلة مكملة النافلة il ne fait que compléter mais Dieu aime ce qu'il t'a يعني ordonné الله سبحانه في حديث القدسي ما تقرب إلي عبدي أحب إلي مما افترضته عليه pour que mon serviteur se rapproche de moi Je veux qu'il se rapproche de moi, ce qui se rapproche de moi à travers les obligations. Et notamment ici, les obligations en matière de prière. Al-Subh, Al-Dhuhr, Al-Asr, Al-Maghrib, Al-Isha. Hawl tu salliha fi waqtiha. Wa fi jama'a, imma fi l'masjid, ou kharj l'masjid. Quand tu te dis que l'on salli bi l'abouladik fi d'dar. Iish hadhi l'ma'na. Fatima, Aisha, Abqadir, Ahmed, yalla, tout d'dar. وجمعهم وصلي بهم ولا قدم واحد من ولادك عندنا الحمد لله ولادنا قارين يصلي بكم يعني ما تصليش بوحدك اما جاء اما جماعه اما في المسجد او خارج المسجد لكن ما تفوتش الصلاه على مستوى قلنا على مستوى الصيام على مستوى الصلاه بالليل التراويح قيام الليل الان كنسهلوا غادي نصلي ان شاء الله نصف ساعه قبل العشاء التراويح فوالا دونك جو فوز انونس ديجا يعني اون دوميير واش وقفتوا الجميع السي سعيد ولا مازال تجمعوا اليوم ولا وقفتوا الجميع ها دونك غادي نصليو المغرب والعشاء والتراويح ما شاء الله جميل بحال العام الجاي جميل مي ا بارتير دو دومان بارتير دو دومان يعني ما شاء الله فطروا على خاطركم ايوا المغرب نعم سيدي كيوجب مع العشرة غيطل شي حاجه اون توكا ان دوميور افون لا بريير دو العشاء اون فا اونتري في التراويح غادي نصليو سته الركعات او ثمانيه حسب ما يتيسر ثم يدخل علينا العشاء نصليو العشاء نكملوا اذا بقاو لنا جوج ركعات غالبا كيبقاو جوج ركعات شفعوا الوتر ثم نصرفوا يعني غون ماكسيموم فيغ مينوي 30 نكونوا خرجنا من المسجد على برا ولكن ملي غادي نخرجوا الاخوان نمشيو ديريكتومون للقاعه جو مادريس ان اوجي فاسيل فو بلي الله يبارك فيكم تكملوا مينوي باسكو مينوي 30 كاين ناس ناعسين فوالا مسلمون اي با مسلمون حتى لو مسلمون بوركو تي فالغيفيي دوما يبا تخافايي Notamment nos voisins ici. Hein? Et par-dessus, tu continues. Gare le musulman, il va te trouver une excuse. Mais le non-musulman. Chaque année, on vous rappelle ça. Mais malgré tout, une bonne partie des nôtres. Une bonne partie des nôtres. Et ok, bref, restez ici. Restez dans le couloir. Restez de ce côté-là. Restez à l'intérieur si vous voulez. 10 minutes, un quart d'heure, 5 minutes. Ou la repousser ça jusqu'à demain, dans la journée. Et dans la journée, si vous avez des choses à raconter, racontez-les. Mais l'Allah, c'est comme bichay. يعني ما تكرفش على الناس صلينا قيام الليل قيام رمضان من قام رمضان ايمانا واحتسابا صلى التراويح ماشي بالضروره التراويح ديال العشاء وديال الفجر اذا صليت ديال العشاء بارك عليك بارك عليك راك صليت التراويح نزيد لك اذا صليت العشاء في الوقت والفجر في الوقت عندك الاجر ديال ذاك السيد اللي صلى اللي الكامل الحديث من صلى العشاء في جماعه فكانما قام نصف الليل ومن صلى الفجر في جماعه فكانما قام الليله كله بل بعض العلماء قالوا اللي صلى العشاء والفجر عنده ليله ونص لان نصف الليل والليل كامل مع الصباح اما اذا جيت تصلي التراويح في الفجر مزيان
إذا قديت يعني إن راه اللي خدام يصعب علي. مي أون توكا صلي التراويح أيوا مع الإمام حتى يسلم، مش صلي ركعتين وتخرج. أنا لا أكاد أفهم، اسمحوا لي باسكو أنا تعرف عمر الصرتي غاتيغ، لا أكاد أفهم. السيد جاب كريم مزيان، جا في الصف الأول أهو صلى العشاء، هو صلى ركعتين جا معامر خصو يخرج من الصف الأول. كتقول له غير قول لي فين ماشي، غتلقى أحسن من هذا الصف هذا؟ والله ما تلقاه. هذاكم غدا غادي نشوف شي واحد من الصف الأول غادي يخرج. إلى أين أنت ذاهب؟ إلى أنت إلى أين إلى إلى أين تذهبون؟ انت بروميرمون تي ابري تي ديسبوزيسيون تي فيني في السميتو على تي دون لا بروميير اونجي مي سي لان اللي راهم كي العصر كيتوزع غيست باسيون تاع عباد الله 30 مينوت 35 مينوت وكملنا التراويح لان قيام الليل كيبدي من تكبيره الاحرام في الركعه الاولى الى الدعاء وخلاص ونكملوا وتمشي لان الشيطان كيجي كيقول لك ايوا هذه غير نافله كيبدي لك بالنافله الشيطان ما يجيلكش الفرض لان الشيطان شيطان ما يجيكش يقول لك روح لهنا يبديك يقول لك وادي غير سنه صاحبي صافي درت الفرضيه وبركاتك واخا وعلاش كاع دير غير ركعتين بعدين ينقص لك وينقص لك وينقص لك حتى يقول لك يا مالك صاحبي صلي غير في الدار صافي. هو التلفزيون ها الامام السديس في مكه واحد قال لي شويه يجوز نصلي عند التلفزيون صلي عند التلفزيون شنو ندير لك انا سميتو لهذ الدرجه كاع تي باغي شوف تي فو ميم با فينيغ نو فواغ الوغ كو لاكل دو باغادي نو لافون صاحبي كي عطيها لك السوديس في لا تيلي ولا راه عندي انا لا كوبي تاع المفتاح وانت عندك لا كوبي تاع المفتاح ديالي تي تي فا موفغيغ جو في توفغيغ انت غتحل لي الباب وانا غنحل لك الباب واذا ما تلاقيناش حتى واحد ما يحل الاخر يروح للسوديس غادي سميتو غادي يحل لك الباب. اذا ايها الاخوه ف انسان يقول غادي نزير راسي غادي نصلي كما ينبغي يعني نجيب رمضان كامل ابارتيغ دو لا بروميير نوي غتشوف راه كيعي شويه راه شهر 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 غتشوفوا الليالي الاولى الجمع كيعمر وحركه وكذا العشر ايام الاولى عشر ايام الرحمه وان كان ليس حديثا هو العشر ايام اللي بعدها هايا لو تو دو براتيك ينزل شويه ينزل في غاشي حتى ل 29 ويجيو لي ميركونتيل تجار تعرف التجار ذوك اللي كيتحاسبوا مع ربي شحال قلت عمر شحال 83 انا غادي نجي غير ذاك النهار وناخذ 83 فيغيل كلكو شوز نقول له خويا سي با كوم سا كونف افيك الله سبحانه وتعالى سوا سانسا سوا سانسا افيك ربي العالمين ها اي فا تو بيغيفي اي فا تو نيتواي ها ما شاء الله وغتلقى الله سبحانه وتعالى وهو عنك راضي. اذا قلنا ايمانا واحتسابا بروميييرمون لو جون كوم يسو دوا ها qui jeûne intégralement et totalement de la prière, et notamment commençons par les obligations, puis Tarawih, fais un peu de raka'at chez toi, en rentrant d'ici, ou alors ouvrir de raka'at, ou alors ouvrir chef'a l'outre, mais fais-les à la maison. Hein? Et si c'est possible, si ta femme ne vient pas à la mosquée, parce qu'ils ne peuvent pas tous venir, hein? Et d'ailleurs, il est recommandé à la femme de rester à la maison et de ne pas venir à la mosquée. هاك من كيسمع من كيسمعوني فكيقولوا هذا عمر هذا مالو كاس كي يفونو يفونو شاسي با الله سي لو بروفيت كي يدي سا صلاة المرأة في بيتها خير لها من صلاتها في المسجد هذا يعني إذا جات مرحبا بها عندها فين تصلي وعندها كذا لكن إذا بقات في الدار وأنت صليت تبارك الله عليك تو في لو بلان ياك صليت مين دخلت وصلي معها ركعتين أقل شي ركعتين ألي بيان وغادي تصلي معاك ركعتين هاي ودرت معاك على الاقل قمت معاك ركعتين يعني في الليل ما جاتش اما اذا جات فالحمد لله رب العالمين. زيد الصدقه يا عباد الله الصدقه قبل الصدقه القران لان القران قرنه الله سبحانه وتعالى شهر رمضان الذي انزل فيه القران رمضان شهر القران فاقرأوا القران يا رعاكم الله ليزي لو كوران او موا او موا او موا اون فوا مي لانتيغرال لانتيغراليتي دو كوران تو كوران اون فوا Et si ce n'est pas plus, tu ne sais pas lire, Mashallah, alik, alhamdoulilah, kain. Kain, les applications, les logiciels, kain, tu peux écouter le Coran, tabarakallah, ou t'amashif siyara, ou t'akada, tu peux écouter le Coran. Idan, al-iqbal ala al-Qur'an al-Azim. Thumma, al-sadaqa, kana al-Nabiyu alayhi al-Qur'an, Sidi Nabi kana yudarisuhu Jibril al-Qur'an marra fi Ramadan, wa fi s-sanati allati tuwfiya fiha, darasahu al-Qur'an marratayn. Deux fois. Ou le mudarasa, c'est pas la lecture, l'analyse.
Jibril analysait le Coran avec le prophète alayhi salatu wassalam, tout le Coran pendant deux fois. ثم الصدقة كان النبي عليه الصلاة والسلام أجود الناس كريم النبي كان كريما وجوادا وكان أجود ما يكون في رمضان وكان كالريح المرسلة سبحان الله العظيم disait le compagnon du prophète. Le prophète était généreux, très généreux surtout durant le mois de Ramadan, et sa générosité ressemble au vent, الريح. Quand le vent il vient, il prend tout sur son chemin. Eh bien, soyez généreux, ayo les rabbis Ramadan. Soyez généreux. Wa qadiyat iftar sa'im. Muhimma. Fattru ba'dkoum al-ba'd. Ma tfattrouj bouhidkoum. Fattru ba'dkoum al-ba'd. Koul nahar. Fattru sa'im. In istata'at. Imma huna ou hunaak. تستطيع أنك الآن المؤسسة الخيرية هل إغاثة الإسلامية هل اسمه المناصرة هل أبل يومانيتير هل شغي السيرية شغيتي هذه كلها مؤسسات خيرية تستطيع أيها الأخ الكريم أن تفطر صائما في فلسطين في ما أدري في السودان في مصر في أفغانستان في أي بلد من بلدان المسلمين تعطي فلوس منه ويوصلوا وتفطر صائما هناك زيد تفطر صائما هنا وحنا كنفطروا سميتو لاخر الصائمين كل سنه تبارك الله حسنا راه 150 160 بارفو 200 واحد اللي كيجيو كيفطروا عندنا غادي دير واحد الطريقه بمعنى على الاقل على الاقل على الاقل غادي تضمن انك تفطر صائم كل نهار اكثر شحال كيجيو الناس يجيو 100 100 غتفطر 100 شكون منا يقدر يفطر 100 صعيب صعيب باش نفطروا 100 ايوا أنت الآن تعطي نصيب من المال كي يستفدوا من 100 واحد فأنت الآن تفطر 100 واحد في رمضان لا ينقص من أجرهم شيئا هما عندهم الأجر ديالهم كامل ils ont l'intégralité de la récompense et Dieu te donne l'équivalent de ce qu'il leur a donné عجيب t'as déjà la récompense de ton jeûne et en même temps Dieu te donnera la récompense de ce que tu as يعني, invité. فإذن إخوانا الكرام إحنا كل سنة فالآن دير بالك شحال أنا الآن غادي نعطي في هذا الشهر هذا 5 أورو بار جور 5 أورو بار جور ندير هكذا 5 أورو بار جور سي إخوانا راه غيان ديتو 5 أورو بار جور ياك دير دو فوا لي روتور في المترو عندك 5 أورو دونك جو في دوني 5 أورو 5 جو لا ميلتيبلي بار 30 سا دون كومبيان 150 أورو هذه غنويها لإفطار الصائم غادي يمشي عند ميمونة زرو لا ميمونة زرو ولا حسن ولا عيسى ولا البكاي راه أنا البكاي قول له هاك هذه بلا ما نقولها له ها ولكن من الاحسن نقول لان غادي يحطها في شي صندوق اخر وغيتخلطوا الصندوق هذه اللي افطار الصائم اللي افطار الصائم انا حيدت عليا التقليد من النهار الاول من النهار الاول انا عندي لو ستريكت لو ايغيمي عندي لو ريفوني اسلاميك عندي لو مينيمم سي كو فطرت الناس بوندون ان موا صافي 5 اورو والله لا سي غيان ولا كل 10 ايام نجي نعطي 50 اورو ولكن يمكن نسى اما نعطي 150 اورو aujourd'hui d'ici le coucher du soleil ah d'ici demain parce que الفطور غادي يكون غدا ولا كل 10 ايام نعطي 50 اورو اما كل نهار نعطي 5 اورو ديجا كل نهار نصدع الزرهوني كل مره نصدع الزرهوني يعني ونصدع عيسى ونصدع كذا اذا 150 اورو 150 اورو اخويا انا فطرت سميتو فطرت صائما يوميا الحمد لله رب العالمين بغيت نزيد نروح لفلسطين فطر نعم منا كل واحد منا كيفطر في الدار تبارك الله يعني الخيارات رب العالمين الخيارات رب العالمين في رمضان الله يقوى علينا الخير ايها الاخوه انا ما نقولكم شي ما شي وحدين شي ائمه واش هاد الشيء هذا عندكم الحوت واللحم والارانب واش داك صاحبي اذا عرضك خوك كل واسكت شي مره كتمشي عند خوك ايوا يعني كيف كي مسكين ما يلقى فين يحطك كما يقال كتخرج كتكلم فيه شتي داك العفريت هذاك ولا الحرام هذاك من يخرجهم هذوك حطنا هالماكله هالبسطيله هالضلع الله يعطيك حبه في اللسان انا عرضتك غادي انا تكلفت باش ديجا درست مع المراه باش غادي نعرضك ديجا وبعدين تكلفت اخويا تعلقت انا فين باش نوكلك مزيان راه سيدنا ابراهيم ذبح عجل فين غنبان انا سيدنا ابراهيم ذبح عجل شحال بهم كانوا الضياف ما سمعتكمش كانوا جوج كاين شي واحد كيذبح العجل لجوج ماشي عجل ديال الطرب عجل حنين
لجوج د الناس وما كلاوهش. علاش ما كلاوهش؟ حيت ملائكه. وواحد منا يدير لك دجاجه مع ارنب مع حوته وتخرج وتكلم فيه. ضيعتي الاجر. ضيعتي الاجر. انا واحد كان صايم صيام النافله ومشى مع سيدي النبي كان معروض. وصلوا لذاك المكان حط لهم السيد تكرم عليهم حط لهم الماكله. السيد قال لهم انا صائم. قال له سيدي النبي كول. كيفاش انا صائم هذا؟ يلا كول. خوكم راه تبرع عليكم تقول لي واني فاني صايم. غدا صوم. ففطروا سيدي النبي. السيد مشيت عنده على الاقل ما تمشيش. بعد يمشي ويدير الزبون. لا قشقه زمه. كنتكلموا على النافله ها؟ ما ميتو سيد علاش جيتي عندي؟ باش تقول لي صايم ولا؟ حنا قلنا الصوم سر. الصوم سي سكري. كارد لو. ما تجيش تلقى شي عذر. اما اذا جيت كل مع راساتك وخلف غدا ولا بعد غدا. اتكلم على صيام النافله مش صيام رمضان. اذن اخواننا الكرام الكرم موجود في رمضان الحمد لله في كل البيوت في كل ديال البيوت الحمد لله الكرم موجود. لكن الله يجزيكم بخير فكروا في غيركم في الاماكن الاخرى. اسال الله سبحانه وتعالى ان يتقبل منا ومنكم. فهنا اذن غادي نجمعوا ان شاء الله شويه ما تيسر. انا قلت لكم مما تعطيهم 150 يورو للواحد اليوم ايوا ولا كل 10 ايام 50 يورو ولا كل نهار 5 يورو انت حسب سميتو اللي تقد عليه اللي افطار الصائم واللي قال ما يعطي لا 5 لا 50 لا 150 غادي يعطي غير 20 مقسومه على 30 هذاك عاود لان انا قلت 5 غير من عندي راه ماشي مذكوره في القران ولا مذكوره في يقول لك انا نعطي غير 20 يورو ولا 30 يورو والنبي نصلينا عليه وقسموها على 30 ايضا جائز جايز ماشي اللي ما عطاش 5 ما سميتو ما لا يكون فطر فيها يعني فطر فيها يعني الصائم. فاذا سنجمع ان شاء الله لافطار الصائم في هذه الجمعه الاولى من رمضان غادي نجمعوا ان شاء الله لافطار الصائم. اسالكم الدعاء في هذا اليوم المبارك بنجاح العمليه الجراحيه التي ساجريها يوم الاثنين. الحمد لله على كل حال الرجاء الدعاء في السجود ما شاء الله هذا اختار الوقت مزيان هذا مزيان هذا خليك دعوا معايا في السجود هذا غادي العمليه نهار الاثنين. فذكروا قل يا ربي هذا الأخ هذا أنه تشفيه وتعافيه وتنجح العملية دياله ودعوا مع جميع المسلمين جميع المرضى في هذا الشهر اللي ما وفقهمش رب العالمين يصوم وراهم معانا معانا الآن كيقول لك يا ريت نستطع نصوم المرضى بالسكر المرضى بالجنسيباش ميتوباشي كذا فمسكين كياكل ويتحسر ويتألم ها هو الآن حي موجود لكن لا يستطيع الصيام فهكذا يضرب عليه اللي صام قبل فاللي عنده صحته اليوم اللي عنده صحته اليوم صوم أخويا أقبل على الله سبحانه وتعالى اغتنم 5 قبل 5 وسع صحتك قبل مرضك وقبل سقمك. اللهم يا أول يا آخر يا سميع يا عليم يا رحمن يا رحيم سألك يا ربنا بأسمائك الحسنى وصفاتك العلى أن تشفي أخانا. اللهم يا ربي أنجح هذه العملية. اللهم يا ربي أسمعنا براحتي. اللهم اشفي أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. اللهم اشفي مرضانا عافي مبتلانا ارحم أمواتنا اصلح أحياءنا. اللهم إنا نسألك من الخير كل أوله وآخر عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم ونعوذ بك من الشر كل أوله وآخر عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم. اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسرنا وما أعلنا وما أنت أعلم به منا يا حنان يا منان يا ذا الجلال والإكرام. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا وسع الدنيا التي فيها معاشنا واصلح لنا آخرتنا التي إليها معادنا واجعل الحياة زيادتنا في كل خير واجعل الممات راحة من كل سوء. اللهم اجعل هذا البلد أمنا وأمانا سلما وسلاما لنا ولغيرنا واجعلنا فيه من الآمنين يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم بلغنا رمضان اللهم بلغنا رمضان اللهم بلغنا رمضان. اللهم تقبل منا الصيام والقيام اللهم تقبل منا الصيام والقيام. اللهم اجمع كلمتنا قوي شوكتنا وحد صفنا اجعلنا يدا عمن سوانا. اللهم يا ربي اخرج الشحناء والبغضاء من بين صفوف المسلمين. اللهم يا ربي احقن دماء المسلمين اللهم يا ربي احقن دماء المسلمين. وصل اللهم وسلم وبارك على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.